إحسان إلى يوم الدين. أما بعد، قال الله تبارك وتعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألف ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون برسوله النبي الأمي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين. والحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الأنبياء والمرسلين وعلى ملائكتك المقربين وعلى عبادك الصالحين وعلى أهل طاعتك أجمعين. پانچ سو شیو حفاظ کرامو بوزنو ان کے آخری سبق اٹھوئی میں سپار من جس منز کیا شی کہ یل دینی مدرسن من طالب علم یون چھ قرآن شریف پڑھنے خاطر تو ناظرہ سیت سیت چھ تمس گڑ ہم سپار یاد کرنا ہم سپار من چھ لکڑ لکڑ گڑ نچ نش ہم سپار یاد کرنا طالب علم اخ وجہ یہ کہ امس پان نماز پڑھنی پڑھنا لہذا لکڑ لکڑ سور گھن امس یاد آس یہ پت آسان چلان کیا سکولوں من چلان دارلوں من کیا چلان لڑکہ تک وجوہات سکول گھس لڑکہ شیطان سے کہیں پریشانی کیا واتن تم دپان خدا صب شین کن جائے اکس جائے اخ لیکچر سہ لڑکن نماز چھو پڑھان اہن حظ دس کت وقت ضائع کر کت وقت ضائع کر اڑین من تھوڑا سا یعنی دینی مزاج وار تم کیا لاسٹس خدا صب سن کن مے تو چھو بہت چھس یل چھک تو چون بناون وول کس آئے سمجھ کی آفتاب کت بنے پانے زون کت بنے پانے نہ یہ بجلی بتنے پانے چھ بن سن تو شراپ پانے بنان معمولی سدر ٹکر تو پنداو پانے بنان پریت کن کا نت کم بنا وول زیرو واٹس کا نت کم بنا وول ایک دو آ تم سی کور ڈسکس مکلو قصے مے پرس مے پرس مالس چینس اچھا مرحبا مالس چینس اچھا دپن کیا مے پوس سہل سے ان پڑھ سہ دسخت چھ ہیکن کرت کی سہ انگوٹھ کرن کیا کرن چھنا کن سات نکوش مجلس پوس ہوس یہ ولس کر دسخت دپن نا بہت انگوٹھ کر بہت کر مگر نبی یس کور نہ انکار کی صلی اللہ علیہ وسلم قرآن مجید کور نہ انکار کی آخرت کور نہ انکار سہ مانن اللہ تعالیٰ ہس رسول اللہ مان تم سی مصیبت آو بچرس تمس چھنا پتہ یہ کر سوری قرآن مجید یاد یہ بنے حافظ یہ بنے عالم چھا کن نا اور یہ ہت بدن ہند ہدایت ذریعہ اس لیے شیطانس پریشانی گھن ژول پت اخ روزس بقایا اخ روزس شیطان پتہ لگت آسان گھس نا پڑھن کی اس لیے اس ون گڑ کرو ہم سپار اگر ژول ت توت روزس عمر بھر کے لیے ہم سپار زبانی یہ ہی نماز نخ ولت یہ ہی نماز پڑھن یہ ہی تراوی پڑھن ہیک نا پڑھن یہ خزان کیا کس قرآن مجید اگو کرنسی آخری تہذ کرنسی الگ سن الگ مگر لال جوہر
يشوف برات كون ملك اسمه تشالن لال جلنا يدي كن تيجي سماج بدلان يزورت سون تشلي يدي كن تيجي اسمه وينكيس تيا حتى بدي إمام هرمس الله هرمس نم باقي مسجد شنا تيجي أنا طائف وردين طوفانش كاش يعني بور زور شيء واريا تو ياد يلي غوت ياد كاش باتشني مسجد كسان سال سال تو آخري بار شروج پارچ یاد کرن سہل کیا یاد تھون چ مشکل یاد تھون چ بہرحال اس سے دبن سکر گڈن کم پار یاد آخری پار یاد کنجا چ ز پار کرنا ون یاد کن چاہیے تر پار آخری پار بہرحال خلاص یہ کہ ام سے پار چ ضروری یاد ام سپون گڈن کرن اڑن جائیں کن رحم تے پتیم سات کن رحم سے پار دیوس یاد ہم سے پار دیوس یاد پت کر یہ الف لام پہ شروع کر پہ تیل الف لام پہ شروع کرن کرن گو تم اس کے دن اس آخری سبق اٹھوی میں سپاہی نند آخری رکو آخری صف تیتے کر بوزنو نمو بچہ ونکس یمو بوزنو اٹھوی میں سپاہی نند اڑے بوزنو پورا آخ صف اڑے بوزنو اوڑ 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 بوز آئیم مجھو دو وقت چکام مکر چو کہ مجھنا واریا آج گو یمن قرآن پاک مکمل یعنی مکمل حافظ بنی ہے یہ وہاں چاہم پت پہ ہوں تکسونا دور کرن کیا دور ترنی فکر ہے مہین دو ریوزن یہ کاشر پڑے سونا گردان کرن کیا کرن سو گردان تھی کرے ہوں جم تم پت چیز سونا ہمیں تیبوزن ہی بیٹھک کیا بیٹھ کیوں میں نے کیا گو ایک سی دو حسمہ سوری قرآن پاک بوزن آؤں ایک سی دو حسمہ سوری قرآن پاک ایک چاہم تھوڑا کمزور پان جسمینی اعتبار تم چھو تھکن تمن دپن سہ بوزن دون دہن کچن اکہ دہ پندہ بی دہ پندہ اڑ دپن بوزن دہ دہ پار ترن دہن بہرحال ترن دہن قرآن پاک بوزن یہ بھی بڑی بات ہے یہ کمال اکی دہ بوزن یہ بوڑ کمال وستاد روزن بدلن کیا اک اک بوز تر سپار تم سے بچر دماغ تھک تھکس نا ہاں بوزن وول چھ تھکن کی تر یہ پڑھن زیٹ حافظ صاحب دپن یہ کر کر رکو یہ تی مولوی واز پڑھن گڑن تھکن بوزن ول دپن ون گوس کن طریقہ بند کرن تم اچھو کھرو ہاون مزہ آن دعا کیا کر چیر گو اخر قاری امیر حسن صاحب رحمۃ اللہ علیہ گئے تم امی دنیا مز اللہ اکبر عجیب غریب شخص چلو کم کم ہستی آئی دنیا ایک دوست کشیر سوس اعتکافس کیا اس کیا مانی گو یل قاری صاحب نماز اس نہ پڑھن باسن اس یہ کیا کن مے سوس مس لگاتار ڈائن ورین کتن بس تت مسجد من تت خادم بہن تہ اس تو خدمت اس کرن کیا نہیں صحت مانی کیا گو پڑھنے کا انداز کیا کہ الگ سے الگ الگ عجیب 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 قاری نا دنیا مز ایک سن قرات بوزن گسن حیران پت بوزن بی سن تم سن زیادہ حیرانی اس لیے یادداشت چھ کوئی انتہا کہ آ حافظ صاحب اس نابینا کیا نبر نابینا تی واریہ تم حفظ کرن ون تک یہ تی کرن نہ واریہ نابینا آن جید حافظ بہس پار بوزن سوس نابینا حافظ حافظ تاج صاحب حافظ اللہ اکھ غلطی حافظ تاج صاحبن کرمت میں نے پڑھا وہ خدا ہو ان ابراہیم کان امتا قانتا للہ حنیفا ولم یکن مسلم شاکر اللہ انعم یہ اجتبا ہو میں پڑھا خدا ہو کیا دبن ہاں اجتبا خدا ہو دبن دیکھ لو کیا دبن وچت پاڑ دبن وحدا ہو خاص پیٹھے زبر نابی ناش کیا میں دب وچ قرآن پر کہ مجھے اسنا اعتماد میں شاہد میں مطلع تجھے زبر یہ کٹ گلدی کے ہمیں تم اس کی دوست قرآن پر اس کے بسم اللہ الرحمن الرحیم اس پڑھو کیا پڑھو بس تم اس کے انسان نہیں امتحان تھی کرن حافظ صاحب یہ آیت بتا کہاں ہے پانس جو ہم تدی قرآن پر مجھ رہی سو خدا سن بند ہے تاس تم اس شد بروٹ کے نا پانس شد نابی نہ ہو تو مول تو اس نابی نہ نیچس دپن دپنس گوبر ژے کیت چھ قرآن پاک یاد سوز بینا یاد اسن کنو دپنس
الحمد شریف پٹھ کس کٹھ یت کڑ الحمد شریف یت کڑ سورہ قران پاک یاد نس ابا چ کی چھ یاد نس بسم اللہ کی طرح کیا یعنی یتن ونو تجن آج میڈیا اس پر حیران کن چیز نوٹ کن ناس تم تم حافظ چھ کی دنیا اس مس بچی تہ بجلر کی تہ ونچ آسان آیت پڑھنے اوڑی ٹکڑا اوڑی ٹکڑی تہ پیو تا تم چھ اتی ونن کہ صف نمبر کیا چھ آیت نمبر کیا چھ یہ کس سور چھ بس دپوس تتہ پیٹھ برونٹھ کن پڑ تتہ پیٹھ برونٹھ کن لاگن پڑھ یہ معجزہ اکھنا یہ وعدہ کرن پروردگارن قرآن پاک کر میں پانی نازل رش کرس یس پان رش کرتے ہیں تت کچھ بہرحال یہ آو سمجھ کہ یہ بوزن آخری سبق مگر یمن کر یور تعلیم پت بی الحمد شریف تو سورہ بکر کن گڈنکن پانچن آئے کریم یہ بوزو وارہن پتہ وارہن آس پتہ کی یہ حدیث پاکس من کت مز حضرت عبداللہ ابن عباس روایت فرما شخص اکھ عرض کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایو العمال افضل مے فرمائے تو ساری کھت افضل عمل کس کیا اکس دک اک جواب بیس بیا بیس بیا کنس فرموک صدقہ کرن گو افضل عمل کنس فرموک نماز وقت اس میں پڑھیں گو افضل عمل کنس فرموک والدین خدمت کریں گویا کہ یمس انسانس من یمس کمی اس تمس کر تمی نشاندہی تاکہ یہ گوس کمی دور اتھ کٹ لڑکہ پرسن ماسٹر جی اس زیادہ محنت کت پہ کرو تم وچ امس انگریز کمزور دس انگریزس پہ کرز محنت یمس وچن امس اردو کمزور نہ تگان پڑھن تو نس تگان لیکھن نس اردوس پہ کرز محنت کیا اردو مکلو اردو خلاص سارے دتن الگ الگ جواب اتھے کٹ روایتن من الگ الگ جواب دتمت رسول پاک صلی اللہ علیہ وسلم آج چھ جواب علا اسلوب الحکیم جواب علا اسلوب دانا چھ سارے اکے جواب دن کی سہ وچن امس کمی چیز ضرورت اک گو تر زز گئی تک گئی پانچ یم دب تر زز گئی پانچ یمس ون تر زی شہ یہ الگ مسلہ مگر یل ونس افضل عمل کس یعنی مے کیا پزی کرن مے کیا پزی توے پرسن جواب دتک الگ الگ امس شخص کیا دتک جواب موضوع تروم اتی نت یسناون تو سوری تر فکر امس فروخت افضل عمل الحال المرتحل الحال المرتحل افضل عمل حال مرتحل مگر یم کر تم الفاظ استعمال حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم امس صاحبس تورن فکر قال وما الحال المرتحل عرض کرن حال مرتحل کیا حض کو فرمس وهو صاحب القرآن وهو صاحب يضرب من اوله حتى يبلغ اخره ومن اخره حتى يبلغ اوله كلما حل ارتحل فرموس حال مرتحل گو صاحب قرآن حال مرتحل گو لفظی ترجمہ اگر کروس حالک معنی گو اس انسان کن جائے ڈیر ترائے کیا ترائے تو اس نے خطن آسن پران زمان لکھت کانش لکھن خط مکہ پر لکھن حال مکہ مکرمہ کانش لکھن مدینہ پر خط ساس بدل بل ملکو حال مدینہ طیبہ مثلا سو سامت فرض کرو کپواڑا حال کپواڑا حال کمانے کو اتن انسان ڈیر ترائی اتن سو بلحال قیام کری مرتحل کو یل سو پت پھر بھی نیر تک اسی بھی روٹ کن تو حال مرتحل امی کمانے کو یاسر صاحب قرآن کیا صاحب قرآن کلما حلا یل سو انتہاس پیٹھ وائد کیا وائد ارتحلا بہن تتی کیا پت پکی بھی پت پکی صاحب القرآن یضرب من اوله حتى يبلغ آخره چھ قرآن پاک شروع کرن الحمد پیٹھ واتن چھ وناس تائیں کیا چھ واتن ومن آخره کیا تت پیٹھ واپس پھیرن حتى يبلغ اوله وناس پیٹھ چھ واتن الحمدس پیٹھ الحمد پیٹھ کوت ووت یتھی وناس پیٹھ ووت پتہ بھی واپس امی ساتھ ووت الحمدس پیٹھ لوگن بھی شروع کرن بھی پان تس یہ کرن حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم امیک مطلب کیا گو یت مجلس من صاحب قرآن قرآن پاک ختم کرے یت مجلس من حافظ ایستن یا ناظر ایستن پڑھن تراوی ایستن یا عام ختم قرآن ایستن
اکی دو پردن اکھ پار یا ان دو پردن دہ پار اکی دو پردن سوری کران پار خلاص چھ کہ یتس ون ناسس پر ووت کیا تمی سات گج بی شروع کرن تمی سات گس شروع جو کہ پان اس حضرت رسول اکرم صلی اللہ تعالی علیہ وسلم تتی شروع کرن نماز من اگر ختم کرن کسمس نماز بس تتی اس کرن بی شروع الف لام میم ذالک الکتاب العربی الحمدللہ ایستی اتی تو چونکہ روایت کہ حضرت یہ عمل کرن صاحب صاحب فرمان تھی کرو یہ امس صاحب فرموک افضل عمل یہ یت مجلس من ختم قرآن گھ پگہ نت مجلس من امے سات گھ شروع کرن کیا جی؟ شیطان چمسی کمر پھٹن کیا چس پھٹن شیطان دپان افسوس یت کیا گو مے دپیو یہ مکلائے ون ناسس تام پتہ دپس چاہ پوڑت گتل چاہ پوڑت تھو وین تاخس پہ قرآن پاک وین چھ پڑھنی ضرورت کی وین یل ماہ رمضان یی نو ماہ رمضان تم دو بوزو تم دو مگر ایم شیرن ات مجلس من بھی شروع کر ابک مانے گو یہ تلاوت چھوڑنے والا نہیں ہے یہ تلاوت چھوڑنے والا نہیں فرموش یہ ساری کھت افضل عمل کیا چھ افضل عمل چھ پریت کن عمل ثواب چھ حس نماز جی ثواب روزدر جی ثواب اور صدقہ خیرات ثواب حضرت امام بخاری رحمت اللہ تعالی علیہ تمو آخری روایت نقل کرمس دوم جلدس من کت من بخاری شریف جلد جلد من گو والیوم اخ پہ بیا کیا اکوٹ اگر لکھو سہ گز گوب زیادہ نت ہت حدیث یت حدیث ذہیر سنس کر یت کٹ کن جائے قرآن پاک تک تفسیر تکھ اکس جلدس من کی ستن جلدن من تفسیر پانچن جلدن من تفسیر چورن جلدن من تفسیر اڑ قرآن پاک بڑ تب چھ پندہ سپار الگ جلد بنان پندہن سپارن بڑ قرآن تس قرآن دنیا من مدینہ طیبہ من نبر کن سہ یہ حض یہ نمائش قرآن پاک کمس آج سہ تلم سہ قرآن پاک بروٹ اس تھی سہ تک اکھت تو کز تان کلو کز تان چھ پور یاد کی غلط گسم مگر اکھت پلس اکھت وزن اکس قرآن پاکس تو تک کس تلہ ہا اکھت کستان کستان چھ یاد کی سہ گسم غلط اور بہت ترجم لکھت فارسی من کیا ترجم اس لکھت لکھن ولس غلام محی الدین خان کیا مولانا غلام محی الدین خان رحمت اللہ تو یہ تمت یوت بوڑ سٹیج اسک بنوت یوت حس شیشو سکیر شکل من تھی من تمت سہ قرآن پاک ات کٹ ترت مطلب یوت اخ کوئنٹل تو کستان کلو نا وزن اور پتہ تل تمو خر پتہ کت تھوکس بہرحال قرآن پاک یوت بوڑھ تہ بخاری شریف دیم جلد آخری حدیث یہ فرمو ارشاد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کلمتانی حبیبتانی الی الرحمن خفیفتانی علی اللسان ثقیلتانی فی المیزان سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم بس ات چیز گسن بخاری شریف مکمل الحمد للہ یم کم ابواب ابواب القرآن کیا کتاب التوحید ابواب القرآن یمن ابوابن من سے قرآن پاک حدیث تتھ من نقل آمت کرنے قرآن پاک فضیلت کیا کت سورس کیا فضیلت تھی من سے آخرس پہ یہ روایت امی روایت معنی کیا گو ارشاد فرمو حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم کلمتان ز کلم کیا کن سات چھ ونان کلم صرف اکس وڈس کت وڈ کن سات چھ ونان سینٹنس تہ کلم مثلاً دپان چھس کلمہ تمجید پڑ کیا سہ چھ وڈ کی سہ سینٹنس سہ جمل مکمل تو کلمہ یل یہ ون یہ کن سات اطلاق گھن وڈس پہ تہ کن سات سینٹنس پہ تو کلمتان کیا حبیبتان الی الرحمن بڑ اگر غور کرو ات بیشر کوتا چھ کلام اس کیا عجیب کلمتان حبیبتان رحمان خفیفتان علی اللسان ثقیلتان فی المیزان کیا فساد و بلاغت فنو ذکل مش ٹوٹ حضرت رحمان ذکل مش ٹوٹ جی پہ پڑھن چھ سہل تو آسان جی پہ پڑھن چھ پگہ یل وزن کروک تک نیر وزن واریہ ثقیلتان کیا فی المیزان میزان کیا گئی ترکڑ یعنی
أميك ما يعني قو يذكر مش تويت پروردگارس اے امتيو يليم تويت يم كريو تندس دربارس من جاد خود جاد پیش يم كريو تندس دربارس من جاد خود جاد پیش أميك ما يعني قو نا يه دولن سيهم فلان جس تو كوشور ماش سبردس پسند كيا دولن بتنمس بوتلا بتنمس گرکولی أخي شنا تو يلي رحمان اس تويت يم ذكر مو تو پاڑي کس رحمان ما فرپان أميك ما يعني قو كي امتيو توي پڑھو یم ز کلمہ کیا یم ز کلمہ شو ٹٹ حضرت رحمان وان دب کا اتاس بو پڑھا مگر مشن جاوی یوٹ میں یاد ہی چاچن بکہ جو پڑھی ہاتھ لگیم خبر کوتا قال فرموس خفیفتان علی اللسان خفیفتان علی اللسان یم چ لو تھال ہی کیا چ لو تھال سن کس پتہ لو تھال لو تھال سیم زی پر یعنی زی پر کھاڑی چ مشکل کی یمن تلفظ سن دشوار کی اور ثقيلت عن في الميزان جاي پر چھ لوت خود نرخ وزن زیادہ جاي پر چھ خود نرخ وزن زیادہ کتی میزان کتی اس مانانی محشرس منز سبحان اللہ و بحمده گو آخ سبحان اللہ العظیم گئی زی یہ میں ذکر مش کیا چھ وزن یہ من کرنے کیا معلوم شبدو کہ کلام ين تولن کلام ين تولن ہاں یہ ام زیمز کو تی تولن تی تولن بربل آشن ونمت تی تیس تولن تی تیس لانتان آشن کنمت ستیس تولن اچھنا اپوز آشن ونمت ستیس تولن درود پاک آشن پڑمت ترم کلم آشن پڑمت استقبار ہی تی تولن فرموک یہ لیمن دون کلمن یوت وزن چھو کیا چھو تشاہ دیان میکن يل يمن دون كلمن خدا جنس كلامس كوتا وزن آش خدا جنس لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله اي انسان اگر تبوشك اگر بھی کلام مجید تراو پہاڑن پیٹ کیا تبوشك تمن کا سور کیا کسی تم ہے کہنا ہمیں نور برداشت کرت اچھو ظاہریت کیا چھپے جن باتن تھی وہ ترغیب آئی دن کی یل نمن کلمن یوت وزن آش تو قل واللہ احد اس کوتا وزن آش انہا آتینا اس کوتا وزن آش اور آیت الکرسی کوتا وزن آش وہ ترغیب دیتا کی جاد کو جاد کر تلاوت جاد کو جاد کر تلاوت اچھی زبرست وزن اچھی اکی اندہ آشان ساس بجی گنا کیا گنا چھنا تم جس خبر کر دی آش یہ میں آشان تلاوت فرمو جی گش وزن کیا گش اور بشنی شکل چھے یہ ہے کیا چھے ایک اس روایت اس منشو قبر چھے آلو کرن کیا کرن آلو کرن قبر یا ابن آدم اے بنی آدم کیا اے آدم سلی اولاد انا بیت الوحدہ انا بیت الوحشہ یہ لیوری قبر منز یہ چھے وحشت کیا چھے یہ چھے تنہائی کہاں چھنس کیا توڑ گزرو تروف تھے قبر منز اون کس کو سچتا ہے تچنا این گٹ اچھا نا گرشی نبری میں این گٹ سا گئے ایس تی بی کے قبری سا این گٹ سا گئے دو ہلتی آسن تھے یہ چی خوف کیا چی فهم المونی سا گم خار انجن سویت کس یہ چیوں گم دور کری یہ قبر وانا نمیس انسان اس آلو کرن پرد دو ہو یہ آلو اس بوزن حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم پنیو گوش مبارکو سویت چون بوزن گو نا سون بوزن اچھا یقین سے تین جس پاک ذات اس پر الحمدللہ فرنس انا بیت الوحش فهم المونسا چھے وحش تو گر گم کھار انجن سوی وہ ہوا تلاوہ تلاوہ بہرحال یہ مو عزیزہ مقلوق رائن پا یہ من ون ایتی الحمد شریف بی منک سور بقر گوڑنک پانچ آئے کریم کس پانچ آئے کریم تلاوت اس پر پیو واقعہ یاد شوق بڑن کیا بڑن بڑت کٹ برخا بوشن ونیو گبرات چسا گسن کن اتا سوچاسن دوہس پریشان دبن نماز صدقہ کرن کیا نماز چھ صدقہ کرن برخا بوشن کھوچن چھ دوہس حضرت مولانا مفتی زر ولی خان صاحب رحمت اللہ علیہ کمی کا نیرو خدا سوال نیرو تم گئی خدا سوال ایم پتا منش دبن مولانا آپ مجھ حضرت فرموز نے میں آپ کو پہچانتا نہیں جانتا ہی نہیں ساؤگر تشوادن
لوكو دوبس خارج شاء سكياج بدن دوبس تواجهت هو توم كيا تواجهت هو توم خارج شاء يعني رجدار غزروا هو كان كيا دليل كيا كوس غزروا أنا غزروا نواجد وجدنا كنن آخ سامكيو من لڑکو دوبن پنسل لاش لڑک مويل بي كرس كرس تيوشنن كتا نيابر منصودن بھمبائي منصود كتا نشنا تاتي كراي تاتي پت وغانا تيوشن فيس توڑش كراي توڑش الله پرتكا انساني والن پنج ناملن كيا يشت تاي يمتا مي عمل عمل کرن تي مي كيا يي والن قبر منزي اشدر کسي خدای نجات آخر کو چاچا چیز چیز بڑ بوچی چون مال اس سے مال جمع کر کر تھوت اور نو سک سات سات زکاة دیوان نو سک اشور دیوان نو سک گریب سن کان رحم کرما تمیس پیٹ یوان بوچی سوئی مال لے میں سیش کان یوان اس کان سائل کیا یو کو تاو کیا سوس کرم وان ناح پانن پہرس کھنڈس دکھڑاو سو بوزناوان چا ہم سوس خبر ہے یہ سامويك بذاشي أغلبهم تندركين يترايس أكتر، مكاني دم جمع كير ثوان، توريه فكرة أز، تواي كيفانس، يمسان تماشيت اسم مادان اسم داشت، كاني سلطانية، قرآن باكش بدن يقين سان كيا، ها، وجودي بادلس، يقين الله كا كلام، كيا، ياتمن شو، ذلك الكتاب العربي في، ما أغنى عني ماليا. اس مال میں کمو متو سان میں بکار کی ہیں کیا آکھ راس نے سپیو مال یہ تھی یہ ترو قبر میں بکار کی آس بلکہ کی جائے کھڑک لاش کیا کھڑک یہاں سے کسی نہیں واقع لاش کھڑک ہے کی جائے مرسوس ننگے کیا ہو بہرحال یہ لاش کھڑک بچھو کہ لاش نے کھڑک کھڑک تو بس ایک وجہ چادر پر جسنس پیٹ دے رہے کیا جسنس وارہ کال برون جسنس پیٹ چادر پر دے اس پر کی اس نے بچھر اسے لپننگا تو بہرحال انہوں گامس مز دریا مز انہوں کھڑ گامس مز ہوا آتے ہیں لاش چیشن پائی کچی چی یرن یرن وسمس کیا وسمس وہاں سے کفن دن دی اس کو وہاں تا وہاں دیو کیا چند دیو کیا ہاں حالانی ہویا حسن تجاز کی ہے راستہ پانسا روپی ہے راستہ ہات روپی ہوتی دی کیا تا پانسا روپی کیا کورک جمع انہوں کفن کیا انہوں کفن وفن انہوں تو بارحال جیسا جائے رچا ایکی جائے تیشن پتہ کیا گاشت رہے مز روکا کیا کچن ترو کیا آج مجھ قبرستان اس میں دیون بیس دفن گسن کی آج چلے گا راز تگاز کیا لگے اس کہ یہ تمہاری ملکیت نہیں تھی ملکیت اگر جی دلچہ الگ حکم اگر عام قبرستان وقف قبرستان کیا ہاں آج تیر کہاں کیا شیخون دفن کرے یہ مجھتا قبرستانی کنی جائے ماشا سنگا ہے شیخ یہ چنہ وارے نبرم گزرن اسے جوٹ موضوع یہ دھوبائی تھی نہ چا حسرت افسوس گسن بیجنور کس گزرے مو جازمون چاہے تروری آسن کے بھی تم سوز ماجون گام کیا تم سوز گام دفن کت کرن کیا تم سوز گام تم سوز آئی کن شے فتو سو میں فون اس میں فون کرن میں تو ٹھیک شد سوانی من بھی ایک لیٹی سو گزری یل سو یل انہ تو تن ان سے توجہ تس وجہ سو اگر ہوئی یار دو شس جناز تی اگر ہوئی اگر تم وہ جزر جائے ٹھیک آگر نہیں تیلین جن سے یو ہوئی تیلین جن سے یعنی سوان انجن سے انجن گام سو بہرحال گو قبرستان اس میں جائے جن خدر تیار کیا یہ ما چھئی تا اتے خبر کجے شربیم برال کرک دفن کیا کرک آئے گئے کہتا ہے سمجھ پتہ یکو چھکوش یکا چھ پتہ یکو چھ لاش کڑ دنیا دریا آمان خمچنا چھاڑن یہ ہنسو چھو آ چھاڑن نا ہے کود گو کود گو کود گو کود گو بہرال لش پتہ آنسا فلین گام والے سے لاش کڑ مس مگر پتہ چھن یہ کچھ لبک میں لاش آ پتہ ہسا لج پہ تمس قبر کھولن وچن یہ چن سہ وی سپد معلوم یہ پنہ علاق ساروی کھت بوڑ مالدار اوسمت ہاں پنہ علاق ساروی کھت خبر کمو نیو رات کت گانڈ وانڈ کروس کڑھیس پلو ولو سری تو دت کدل پہ کیا دھرت یوت مال اس کفن تس نصیبس کی ہاں کیا سے دنیا کا انجام کت مالس پہ انسان پن جوانی ختم کران اس مال سیس اس لیے وی ماگن مال یہ میون مال آو نی کہین بکار ام بچو اس بہ یہ حلق انی سلطان یہ بہ سلطان کیا
فورت كلاس ملازمني كيا هچودي اوسس كيا اوسس سلطان اوسس كيا اوسس حالانکہ اني سلطان يم بادشاہ دي گئی ختم مے ونی اس قبر مس تروک صبح نس ضرورت بادشاہ چھت گو بادشاہ پد خبر کیا اوسس بون ها حالانکہ اني سلطان بس ہوئے آو ہت مس ها ها آنس گوید گوید بون بہرحال ها ها زنفر ايش اينا اور ايش اونس بچ میں آپ کی فجر کی نماز آپ نے فجر کی نماز کے بھی قضا نہیں بھی ايش اونس میں آپ کی تلاوت میں آپ کی تو کل نفس بما کسبت رہینا والی پنجن عملن کا اشتائی ظلم ظلمات يوم القيامة ظلم کرن دنیا سمس اني گٹ اسمس ترائنس کاتمس اني گٹ اسمس ایمان عمل صالح اسنس قرآن پاک اسمس نورهم يسعى بين ايديهم وبأيمانهم يقولون ربنا اتمم لنا نورنا واغفر لنا انك على كل شيء قدير كذا وادي شخص كارن زلمت شو وادي كنين غاش أشيس سويت إيمان ولسيو تاج غاش سويت إيمانك نور أشيس برون برون أمرنا نور أشيس دشين دشين برال إيمان أجيزن كرست عليهم أكبر علم الشريف بيحضرنا يوم ألف لام ميم ذلك الكتاب 5 آية كريم كس يوم 5 آية كريم إيمان ما هو كياشو إيمان ما هو الله تعالى فرماون کہ مومنس منز کم کم صفات گژھن آسن یعنی مومنس منز کم صفات چھ آسن مومنس فرموک گوڈتی چھ متقی کیا چھ پرہیزگار خدا اس کھوزن ہو خدا لل متقی امس متقی اس کم کم صفات چھ الذین یؤمنون بالغیب آہا گابس چھس پاس کیا گابس چھس پاس یؤمنون بالغیب ویقیمون الصلاة نمازن پابند نمازن ایمان پت کرک نمازن تذکر ہے ایمان پت کرک وجہ وجہ چونکہ نماز پرتکنش فرض حج چون سارنی فرضی سو مالدارس زندگی مز اکی لیتی زکاة چون مالدارس وریس مز اکی لیتی غریب اسن کی نشس اسری تی نشس زکاة ہے یہ میں زمین ہی آستی سوچور کرن ناری مزور تم اس کہتے ہیں اسر زمین ہی زمین ہی سن پکتی مزور مگر نماز یہ پرت کنش غریب استن امیر استن صحت مند استن بیمار استن یہ چھ فرض نماز لہذا فرمو یؤمنون بالغیب ویقیمون الصلاة ومما رزقناهم ينفقون یہ ما رزق دت پروردگارن تم تمس کیا کرن خرچ کرن کروا وے نماز جس پابندی سے انشاءاللہ برال یو یوس حال مرتحل یو یوس حال فرمو ختم قرآن پر چھو دعا قبول گسن ختم قرآن پر چھو دعا گسن یم چھو قبر گجا ختم چھنا ختم گو پردو پڑن آخر شپار دو رتس مقلون ختم قرآن پردو پڑن ترتر شپار دہن دون مقلون ختم قرآن اشنا پرینیس مقلون ستن دون ختم قرآن کسن تو ایسی برمیت قرآن پاک سات منزل کس ستن دون آسن ترجن دون کے مقلن اس اور خدا بچے ان ارچ محرم دانسن پڑھن پاچن وریس پڑھن قرآن پاکو خاک سن ادا گسن کی یہ موشی یاد کرمت کیا کرمت اردو علمانن قرآن پاک یاد کرنا لوہے کے چنے چبانا ہے لوہے کے ششتر چن یعنی مشکل کام کیا ترسی پر یاد کرنے پتہ سوری کرن یاد اللہ اللہ آت کتر محنت آج پتگین لجمس پیچھے میں حفظ والین چوب دی پیون کیا ہے شنا باقی شنا اور کنی چوب دی من حض نہ ہائی سکول اس من نہ پرائمری سکول ان دیمان سے کیا ہے ستے صرف شو مولی ہی من ایڈی بڑھ رہا ہو کیا کارس نیکی چاہسن ہوس فٹ موت بیس چاہسن نیٹ فٹ موت چاہ کرنے بیس آت لگی محشر اس من حساب راز تگاز کیا ہے حضرت حکیم الامت مولانا آشتر بیت تانیل رحمت فرمومت تاکی طیلب علم جانے تو استاد جانے کیا امس کوتا شبیہ ہے ڈان ڈپٹ کریں کیا کہنا امس کوتا لوئیت چھے والا امس جی بدل دیا ہے کیا جی نبریل
سکولس من شوڑی استراون مدرسس من دبن اسس حافظ جی چمڑی تمہاری ہڈی ہماری چمڑی تمہاری ہڈی ہماری تو اڑی جو فروجس نہیں کی اڑی فروجس نہیں باقی یہ چوب چھ خوش تی دس اگر چمڑے میں پیٹ نیول تی گس پروایا چھ نہ کی البتہ اڑی تم اس کی فریکچر گس نہ گسن یمن تر فکر تی یم دان لاگن پچ چوب دیون داندن کمن ان کی بھی پکڑ ہوگی ان کی بھی پان چون کہو کیا چون بیچین چاچی ز داند والے ہز ہمیں دیتن خوک گاس کیا دیتنس پتل دوپہر صاحب اگر وپرس آس داند لاگنے کمن تیل چھ کاکر ضروری کاکر تم ماز سے زامن تی بچون زامن دود تی لس تی چین نہ تریش ویش تی چین ہمس کیا دیتن خشک گاس پتہ یل بی لگن دان تو چھ لائن بی تمس چھ زیو کہین مگر سونس نہ دپس ادا ظالم مے کیو ہو گاس کیا زمین چھ وائن بوئی چھک صرف ہت تھپو یوت کرت آلس کیا کرت تھپو یوت پکناون چھس بوئی وش پھیک چھ ٹانگ والن تہ رٹ کیا ٹانگ وال چھ ٹانگ شوب دیون تی بوس ایک دو اکس بزرگ سی ٹانگس پیٹھ اکس جائے ٹانگس پیٹھ سوس ٹانگ ٹانگ ٹانگس